يا الله يا رحمن يا رحيم يا كريم. مصطفى مصطفى منبع الاصطفى سيد الأنبياء مشعل في الوفا كان في عطفه لليتامى ديفا حن قلبي له فاض شوقا إليه ليس أرجو سوى شربة من يدي الصلاة عليه والسلام عليه للسماء ارتقى فادى باللقى وغدا وجهه نيرا مشرقا كان من عفوه حين حان اللقاء قال فلتذهبوا وانتم طلاقا حق दिलदार को शाहे अबरार को हक दिलदार को शाहे अबरार को मेरे सरकार को सबके गम खार को मेरे सरकार को सबके गम खार को अस्सलाम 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 السلام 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 السلام. يا الله يا رحمن يا